وڃي هل مچايو اٿئي. هل مچايو اٿئي، وڃ لهرائي نه وڃي ڪڪڙن جا ٿيلها ۽ مٺائي جون ڀريون. بهادر، پٽ شهر نه ڇا؟ ڇا ويندو شهر، ڳوٺ ڇڏڻ تي روح ئي نٿو ٿئي. اڙي تون ماء آهين يا ڪسائڻ، جڏهن ڏس ڪنڌ تي ڪاتي رکيو بيٺي آهينس. ماء آهيان، تڏهن ته پٽ کي ڇو واڪ سينو نٿي ڏسي سگهان. وڌي ويجهي جوان اچي ٿيو آهي، جو اڄ کڻي شادي ڪرايانس ته سڀاڻي پٽ جو پيء بڻجي وڃي. پر هن جي مجال آهي جو ڪم ڪار ڏي ڌيان ڏي. ياد رک بهادر جاسي، مون کي ته ڇوڪر جا افعال خراب ٿا نظر اچن. وري ٿي جوش ڏيارين مون کي. تنهنجي بدن ۾ رت آهي ڪٿي جو جوش ايندو؟ بت ۾ ته مڇر اٿئي مڇر، جي پيا ڀون ڀون ڪن. هاڻي مون کي نه جهلجانء. اڙي ڇورا، تون شهر ڇو نه وئين؟ سائون سيڌو بيهي ڳالهائينس ميان. هي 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 ڇا آهي؟ بابا، جي پٽ. بابا، آئون جيئن ڳوٺ واري وڏي در تي پهتس نه ته هو پنهنجو ڪاري ٻلي منهنجو رستو ڪپي وئي. هو نه پنهنجو ڇا چوندا اٿس مکڻ اجم، ان واري ٿلهي ڪاري ٻلي رستو ڪپي وئي. تمام منحوس آهي نڀاڳي. مان اڃا اڳتي هلان ته ٻلي پٺيان پٺيان. تان جو ڳوٺ کان ڳپل پنڌ نڪري ويس. پر مار پويس هن منهنجو پيڇو ئي نه ڇڏيو. هو وري منهنجي پويان پويان. چيومانس مار پوئي سڀاڳي منهنجي پٺ ڇڏ. مان امان لاء مٺائي وٺڻ ٿو وڃان. پر بابا هن پيڇو نه ڇڏيو سو نه ڇڏيو. مان موٽي واپس هليو آيس. ٻليء اهو ڪونه ٻڌايو ته وري ڪڏهن ملندس توسان؟ اڙي بهادر جي ماء، توکي ڇا ٿي ويو آهي؟ ڪڏهن ٻليء به ڳالهايو آهي؟ ٻڌوس، هوء ٻول ٻلي آهي، مان چڱيء طرح ٿي سمجهان، ٿورو جٽ آهين. خبردار جو مون سان آڏي ابتي ڳالهه ڪئي اٿئي. رڳو منهنجي ڳل ٿو پئي. وٺ، سنڀال پنهنجو گهر، مان وڃان ٿي پنهنجي ڀاء وٽ. بهادر جي ماء! مان نٿي اچان ها. اڙي چري! ڄاڻ ته رات پئي، واٽ تي گهاٽو ٻيلو اٿئي، جتي چور، ڌاڙيل، شينهن ۽ بگهڙ رهن ٿا، جيڪي هڻي چيري ڦاڙي ڦٽو ڪندئي. اڙي آستي اڙي کودي مهانڊا. پهلوانن جا پهلوان، ملهن جا ملهه. اڃا به وقت اٿئي. ڇا جوڙي؟ پلاند وٺڻ جو. بهادر شهر هليو ويو آهي ۽ نوري اڃا چاچي جي ٻني ۾ هوندي. اٿي وارو ڪر، نه ته پوء پڇتائيندين. ٺيڪ آهي. هاڻي منهنجي ٻک مان ڪٿي ٿي نڪري سگهي. ان ڀٽاري مان هن جا لاهه ڪڍي ڇڏيندس. اي پنهنجا لاهه نڪري ويا اٿئي، مين هن جا لاهه ڪڍي ڇڏيندس. اڙي ظالم مون کي ائين ته نه مار، هڪڙو دفعو منهنجي سيني سان لڳي منهنجي دل جي باهه وساء. لوفر، ڪميڻا، بدمعاش، جيڪڏهن پنهنجي خير گهرين ٿو ته هتان فورن هليو وڃ. نوري! مان توکي وري به ٿو چوان، پيار جي جاء تي جهيڙو نه ڪر. نه ته تون ڇا ڪندين؟ مان توکي زوريء کڻي ڳوٺ کان ايترو ته پري نيندس، جو تون ڳوٺ جي شڪل ڏسڻ لاء سڪي ويندينء. وڃ کڻي نوري، منهنجي هانء کي ٿڌو ڪر. سالن کان سڙي رهيو آهي. پڇڙي ڪودي مانڊا. مري ويو ڇا؟ او الائي بچيو. اٿي اٿي. ٺهيو ٺهيو چپ ڪر نچڪڻا. اما ڇا آهي؟ ائي هڪڙي ڳالهه چوين؟ ها چئو. جامو جي ماء آهي نه جامو جي ماء. هو اچي توکي ڪجهه چئي ته بلڪل يقين نه ڪجانء. ڇو؟ ڇا ڪيو آ تو؟ مون هن جي پٽ سان اهڙي تعدي ڪئي آهي، اهڙي تعدي ڪئي آهي جو سڄي ڄمار ياد رکندو. اڙي ڪجهه ٻڌاء ته سهي. ڇا جهيڙو ڪري آئي آهين هن سان؟ ها مان چٽڻي ڪري ڇڏيومانس. هينئر جيڪڏهن مون سان هٿ اٽڪائي نه ته سمجهه هوندو ئي ڪونه، نه رهندو بانس ۽ نه وڄندي بانسري. هاء الله! هن ڇوريء منهنجي زندگي ڪري ڇڏي آهي. جڏهن ڏس جهيڙي لا تيار. ڪير پرڻبي دوريء سان؟ ڪن کولي ٻڌ. هاء ڪيڏي نه سهڻي آهين تون. هي تنهنجا ڳاڙها گلابي ڳل ۽ هي گول گول ڪارايون. جڏهن هن ۾ سوناري شيشي جون چوڙيون پارائيندس ته ڪيڏي نه سهڻي لڳندينء. هاڻي ٻڌاء ڪڏهن ٿي هلين مون سان ڪنوار ٿي هلندين؟ ها مون سان هلندين نه؟ ها ها آئون تنهنجا لاهي ڪڍي ويندس. اڙي گودي جا ڪر، مان توکي ڇوڪري ٿو لڳان. مان توکي زوري کڻي ايترو ته پري وٺي ويندس جو تون منهنجي ٻڪي کان ڪڏهن به ٻاهر نڪري نه سگهندين. چاچي، چاچي مون کي ڏسي، چاچي. اي نوري، ڇو ٿي ستائينس ڌيء؟ تون نه چئو امان، هن مون کي چڪ پاتو آهي، هن کي ضرور چڪ پائيندس. ڇڏ ڙي، هر وقت جهيڙو جهڳڙو لايو ويٺي آهين، لڄ نه ٿي اچئي؟ تون وڃ بهادر. ڇڏ امان، ٻچو، اڄ ته امان بچايو ٿي، ڏسان ٿي سڀاڻي ڪير ٿو بچائي مون کان. بهادر جي ماء هاڻي ڪاوڙ کڻي ڦٽي ڪر. هڪڙو ڪڻو اکين جي آڏو اٿم. بهادر جي ڀل چڪ ڌيان ۾ نه رکندي ڪر. هونء به ان جي بگاڙڻ جي ذميوار تون آهين. ٻه ٽي ڄڻا ٻيا به ڄڻي وجهين ها ته ڪهڙي ٽوٽ پوئي ها. هڪڙو پٽ ڄڻ بريڪ لڳائي وجهي. ڪن کولي ٻڌ، مون کي بهادر ۽ نوريء جو ميل ملاپ چڱو نٿو لڳي. ڪٿي هو، ڪٿي اسان. ڪٿي جي هڪ غريب هاريء جي ڌيء جڏهن اسان جي گهر نونهن بنجي ايندي ته دنيا ڇا چوندي؟ خدا کان ڊڄ بهادر جي ماء. نوريء جو پيء هن ئي ڳوٺ جو هڪ زميندار هو. ڪڏهن ته سندس وڏن جو ڌاڪو هوندو هو راڄ مٿان. پر هن جي دل ۾ غريبن جي محبت جو اهڙو ته ڏيئو ٻريو، جنهن جي روشني ڏينهون ڏينهن وڌندي وئي ۽ هو پنهنجون زمينون وڪڻندو غريبن ۽ محتاجن تي خرچ ڪندو رهيو، تان جو زميندار مان هاري ۽ هاريء مان هڪ عظيم انسان بڻجي ويو. ڪير مڃي نه مڃي، پر تڏهن به هن ئي ڳوٺ ۾ ڪن ڪٽنبن جا ڪنڌ سندس احسان کان جهڪيل آهن. چري اهو ئي کڻي ڏس، هن ئي ڳوٺ جي اسپتال جنهن ۾ مفت علاج ٿو ٿئي، اها تنهنجي بابي بنائي هئي. ڏاج ۾ مون کي اسپتال نه گهرجي ها. ۽ هي به ٻڌي ڇڏ، منهنجي نونهن ڪنهن وڏي زميندار جي ڌيء ٿيندي، جا ڌن دولت، زمين جائداد پاڻ سان آڻيندي. ڌن ۽ دولت سدائين ساٿ نٿا ڏين بهادر جي ماء. ڪڏهن ته انهن جي اکين ۾ جهاتي پائي ڏس، ڪيڏي نه ٿڌاڻ آهي انهن جي اکين ۾. انهن جي معصوم مکڙن تي. نه مڪر ۽ فريب جا ڪي نشان ۽ نه ٺڳي ۽ ڪوڙ جي ڪاراڻ آهي. تمام نيڪ آهن اهي ماڻهو. ها ها تمام سٺا واعظ ٿو ڪرين. وڃ ڪنهن مسيت ۾ وڃي ويهه، منهنجو مغز ڇو ٿو خراب ڪرين. وڃ وڃ. بهادر جي ماء آسمان ڏانهن اڇلايل ٿڪ جيڪا آهي موٽي منهن ۾ ملندي آهي.